Paqij e çend kesekî. Wow. Xwedê ke ev ez bin du rojan bişiştî ha. Şanoyên de tam rê çin ama. Nî vê dest xub şehnê ra bicihê şehnê ra geyînim eke Xwedê dê mîn me ser şerê û çika bi şehn sarê nemînîtin û tam rê to polîs te bigirîtin jî dê xirameka mezin wergirî. Ez ez vê ra gehiştim. Şahane. Ayo بخیر بین بو reaction video کنی reaction video وی جاره دی زیده و جواد بیچم که اما سر خود اما سر ساره دا چوم ساره چوم و ساره دارن سر شحنه یعنی تبریکه چم reaction video چکم چم که باناز ترانه که نیا اینا اخاره. جا گله وقت چی تا ساره شحن کم جا مگوت شینه ساره شحن کم بوچی هم هر ساره دا reaction video چنو کندی بیتا جاره ایکی جی. ایک ابا کاميرا الفيري ایک reaction video ساره دا چکد یعنی reaction video تسلا دا سر شاعر که کور چکد ده به یکم کس چون که راستی از هم بتر حس کم ویدیو من به معنا جی بن و جواز جی بن اما چه بن؟ بس تشت از حاجت کم بکم. ویجا تا سین سکن استرانه دهی یا این آخر درنگ و وشتم گله نبا دی بیتا جاره کی گله بوم و داشتین برای خوب دینه. و که هید بینن بانا استرانه کنی نکه این آخری دهی نبخور و شنی مدید ویدیو بو سنعت نظرانت في كاميرا دا واجي چاره جو تا ویدیو بگیرم از این دیوی بگیرم وره. reaction video دست پی بکن. انگیجی بچک دمه. راستی از گل حجمت کم ستایلوه از این کس ستایل خوشترینه. او و منظرش بدید کم کم یک در فرق که یکی کمی. سکه کیرا ساورد که تو را. بری ساورد. از به هر مروی حسیت گلوی سترانه بیجید. خودم مگو دیگه درگاه خطا هم پنجره. از گل هشتران سترانیت کم بس یک جار دنگه و پتر یعنی ازم اوه فاوریت من ایکیه همی خوشتره دفنه. بس دقیقه کتاب بگیرم. سترانوی جی ایکادی های بری و دماهی که نوین و تا بیرامن. یعنی هیدی جید بیجی دنگی گل اگه خوشه از یازان دنگ خوب برده دنگی یک جا خوشتره که حل بیجید. بینی؟ یعنی راستی هندی و استران گوتی یعنی استران تو خرد خوشن. و اول بانار کرد آیدل جی با که یوانا دیدی هشین سکنه جی هندی استران تو جی توی دا دنگه که عجیب لزیده خوشه. یعنی شد حل جی بیجید خوش بیجید هیچ جی بیجید خوش بید بس شکلی بارا پتر استران هاده گله خوشه دنگه. تا گاه خود هشتا دینی بس بجا قطع که. گاه خود دینی. ها باز اینکه دفنوی جانی کدی جانی های پتلت که زانه اپو گله که جانجی بس باز اینکه باز این باز اینکه گاهی اودی که بزغگه چد او خود بر. چد بینه و دفنه خبز. هیتت گن از چه دفنه و. آه خلاص نبونی که بجیت آه. آه بیرنه که کانال من بنی subscribe بکن بو ویدیو به چون ویدیو من راستی خر و دیف حزا من جواز من کرد من نخوش من دیف حزا من بیرنه که کانال subscribe بکن زنگلا رقم لیده. Wow, dengê wê wow wow. Wekî ez zanim ev strane ne bîte carek ez guh xwe bîte cara êkêş hezar yani dê 100 carê dê her guh xwe deme. Piştî strane ya diyo kev. Rastî zêde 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 wejane jî ha di rastî nîşe dedim. Yani Xwedê bar ke min careke ez goy Xweda min min stran ji ber kir jî hindek ha. Gelî kurkayên zan çi mesele zêde wejane ku dikete ama Wow wow rastî rastî yani got bû strana xwanî me xwar û min zanî strana wê hemî gava tiştekî cêwaz e neştî hemî şairê diya û zêde jî ya cêwaz e ez xwe heke ji derecê demê dev xwe ser şeşê şeş şeşê demê û zêde ez hez ji vê banayê dikem û dibêjimê Bo nêzîka straneke badînî çeke rastî badînî jî strana zêde xweş dibêjîtin. Welhasil ev ew bû bo vê vîdyo vê carê ji bîr neke kanalê subscribe bike û zengila pirexvelê de bo vîdyoyê dibêt û cewaztir û bê manetir e ku dibêjin. Peace.